دي رؤية زميني كا يد بإنسان كوني بيعيد بعمل بوي قسم نسيت أعمال بقشي دنا يود كي دبي لذت بو وقتين يعني ده عمل بو بين يود بو قلق لذت ومن لكن ده عمل بو تشامبيل زلا لذت بو خدم اما دي عمل في ذريعة كأم في خطرات كن نقصانات كن حادثات كن تا قيامت من باقي لوسد وبال دنا إنسان ينبو قبر وقيامتك محشر ميداني كو يموتون لكن أعمال بقشي دنا يود كي دو بيعيد بوقتين إنسان كا جرام جرتاي انسان لا جوش اجو دبینو کو وقتی سختی یاد مثلا رحمه وقتی نو گیوپی تایمی کات سو بسترو فانسه فجر فیق کو بیایت بو انسان لا بارش است صد فتنه لانس نماز شب مل که انسان لا بارش است جوش است 24 घंटे टाइम فیون سے 10 منٹ 5 منट قرآن بو فیس تلاوت بیت بو انسان لا جوش است دي قسمي عملي دي سختي وقتي همیشه دي من دي سختي وختم قد لكن دي سختي وي دي عمل بين نتيجين تحول بي اجر بو ثواب وقيامت من انسان حفاظت بين قيامتك معشر ميدان انسان لا يموت امير المؤمنين علي بن ابي طالب عليه الصلاه والسلام في بوسي يا نقاط كن رول اشاره بن كسر يوم النهج البلاغي نوك شتانا ما بين عملين دي عمل نسبة بدم يعني نوك فرق يود جاء عمل نسبه عمل شكودو كي عمل تذهب لذته وتبقى تبعته ده عمل بو كي كوي لذت بو جلد خدم بود شخمو خدم بود لكن كوي عذاب بو كوي نقصانات بو قيامته من باقي خرج وعمل تذهب مؤونته ويبقى أجره أما عمل ده عمل بو كي كوي مؤونو كوي سختيو شخمو بتاعي بود ختم بود لكن كوي أجره ثواب بو قيامته من باقي